ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين۔ و اگاں تئی پرورتگارا پہ زور بلوٹتیں، گڑا زمین ءِ تہ ءِ درستاں ایمان آورت۔ آیا نی تو مردماں لاچار کنئے کہ آ ایمان بیارنت؟ بلے اللہ ءَ اے پیم نہ کت کہ درستاں پہ زور ایمان آرگ بہ پرمائی، بلکیں آیانی گچینی دات کہ ہر کس وتی وڑا کجام راہ کہ لوٹیت آئی ءَ گچین بکن۔ فرمان انت، فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر۔ ہر کس لوٹیت ایمان بیاریت، ہر کس لوٹیت انکار بکن، بزاں کافر ببی۔ سورۃ الکہف، آیت 29۔ چہ اشیا لوٹ ہمش انت کہ انسانا بچکاسیت کہ باریں کئے وتی لوٹا اللہ ءِ راضی کنگ ءِ واسطہ کار بندی و کئے وتی واہشانی دمبا کپیت و اللہ ءِ نافرمان بی۔ چوکہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ واہشت ہمش ات کہ دراہیں مردم ایمان بیاراں۔ اللہ پاک ءَ آئی ءَ تسلا و دلبڈی دات کہ تو پریشان مہ بی کہ اے ایمان نیارنت، نا کہ تو درستاں راہ راست ءِ سرا آورت کنئے و نا کہ ترا اشی جست بی۔ تئی کار مردمانی دعوت دیگ ایں، ایمان آرگ و نیارگ مردمانی وتی کار ایں، اشی ءَ اللہ ءِ واسطہ بل۔